C'est le meilleur café de Nefta, normalement, international. Je suis le patron du café. Elle s'appelle Café Jouge, de mon père. Oui, elle est depuis 1972. Moi, je travaille le café depuis 1990. On fait les bons services. Le bon thé, la menthe, du café, du jus de citron, c'est le meilleur aussi, surtout le jus de citron. On a spécialité ici de café, le jus de citron, 100% naturel. فهمت القهوة ذي ما فيهاش عرف راه انت دخلت انت كاس هزت كاس سترون انت عارفك سي بون غادي مثلا نقول احنا كيما القهوة الاخرين تدخل ورا الكونتوار صح تقول لك ما تدخلوش تعمل لا تدخل انت تهز كاس توصل القهوة وحدك نورمال نهار ثالث تولي وحدك حتى كرسي مدير كرسي كذا مرة النهار الاول هذا النهار الثاني ما عارفين الناس كلها تحب بعضها هنا فهمت اللي يجي لهنا راه يتحاصى ولا من الدار ون با بروبليم افيك ليون Je veux boire un citron, s'il n'y a pas le sou, normal. Elle vient de mes pays. À chaque fois, il y a une personne qui m'a dit la table, ça, j'ai payé. C'est moi qui paye la table. Et l'autre, et l'autre. Mais tous les jours. Par exemple, aujourd'hui, moi qui paye. Demain, lui qui paye. Après demain, l'autre qui paye. Je vous dis qu'on est comme la même famille ici. Tout le monde connaît ici. Les noms, les pronoms, les noms des pères, les noms de sa mère, les noms de sa femme. كنا نتلاقوا غادي من اللي احنا صغار ديما في القهوه اش ناكل غادي كبرنا غادي يعني انتوا راه تكون غادي نتلموا غادي ما عندناش نمشي تكوير هي قهوه واحده من الاثنين كام والله انا اول حاجات اللي نحب نعملهم هي نلعب الرمي نتنيك على الاولاد معناها نتفرج على الماتش وهاد المهم نبقى مع الاولاد صحابي هنا ساعات نجيو نبرمجوا التكويرات باش نطلعوا نكوروا كان عندنا خرجه نبرمجوا في القهوه ديما القهوه لمتنا معناها Il y a le grand télé, il y a le wifi, l'internet. Les jeunes ils veulent le football ou bien sport. Ils veulent l'internet. On a tout ici au café. C'est 7 à 7 avant de l'arrivée dans le café. ساعات اقل وساعات اكثر معناها ساعات كما قال لك انا معناها نبقى كما بالليل العيد ثلاث ايام معناها احنا حدنا نروح للدار تاكل حاجه وعاود ترجع ديريكت القهوه وحتى في الايامات العاديه معناها في اليوم تاع العطله كل شيء فيق الصباح نقضي اموري كان فما حكايه باش نعملها نهبط القهوه تجي ل 12 نروح نعاود نخرج الخمسه معناها على سخانه باش هذا شويه نعاود نقعد في القهوه تجي ل 12 تاع الليل نروح نفس الحكايه معناها عدي وقتي كل في القهوه يمكن قريب يصير فرشنا فريز غادي نرقد نوقف غادي